۽ هاڻ اڄوڪي آئينا ۽ عڪس ۾ احساسن اڏارون، لفظن قطارون، ڪجهه سارون، ڪجهه پچارون، لفظ لفظ موتي، جي ها هڪ خوبصورت ادبي خط ۽ هي خط اسان کي لکي موڪليو آهي تعلقي ڏيپلي جي سدا سهڻي ڳوٺ سگروڙ جي ٻاٻچي ڀٽ تان پيار پچاريندي لاڙ ڏانهن لڙي ويل ڳاڙهي شهر کان نوجوان ليکڪ اعجاز علي نوهڙي. سارنگ سار لهيج، الا لڳ اڃن جي، پاڻي پوڄ پٽن تي، ارزان ان ڪريج، وطن وسائيج ته سنگهارن سک ٿئي. ڪينجهر کان ڪارونجهر ۽ ڪيٽي بندر کان ڪشمور تائين ادبي حلقي ۾ پنهنجي جاء ولاريندڙ مٽيء جي ماڻهو جي ادبي خطن کي ٻڌڻ کان پوء پنهنجي جيء مان جهاتيون پائي نڪرندڙ منهنجا هي لفظ ڪاغذ جي ڪنڊ تي سرجي تنهنجي بزم ادب ۾ اماڻيان پيو. انهيء آس جي اڏام آڌار ته منهنجا هي لفظ تنهنجي چپن جي ڪپن تان ڇال هڻي سنڌ ڌرتي جي انهن سڀني سڄڻن تائين پهچندا جن جي جيء جهان ۾ پيار ۽ پنهنجائپ جا رنگ رچندا رهندا آهن. جيئن ڪا ڀڳل ٻانهن پٽيء ۾ پيڙا ڪري، تيئن دل اندر دانهن سدا سپيرين جي. سڀ کان پهرين ٿر جا حال احوال ڏيندو هلان ۽ اهو ٿو لکان ته پروڪي وسڪاري کان پوء ماڪڙ ٿر کي اڌ ڏڪار جهڙو بنائي ڇڏيو ۽ وري سياري جي سرد مند ۾ بي مندائتا مينهن برسيا، آسماني بجلي انساني جانين سميت مال متاع ڳڙڪايا ۽ الائي ته ڪيترا گهر اجڙي ويا، ڪيترين دلين جا شهر ويران ٿيا ۽ الائي ته ڪيترين خوشين جون هرڻيون تڙپي تڙپي مري ويون. پر ٿيو ائين، فطرت جي اڳيان سدائين مجبور رهندڙ هي انسان وري به اميدن جي اڏام ۾ ڪي سندر شام ۾ خوابن جا کيٽ پوکيندو رهي ٿو ۽ سو وري به جيئڻ جا جتن ٿين پيا. مرشد لطيف سرڪار چواڻي ته ويا اوهيرين اوء، مون کي ڇڏي ماڳين. جڳن جا جڳ ٿيا، تيان نه موٽيو ڪوء، گوندر ماريندو ويچاري وين جو. ٻاٻچي ڀٽ تي ريڊيو جي نشريات آڌار ٻڌل تنهنجا پروگرام مٽيء جي ماڻهوء جا ادبي خط محبوب جا انتظار جيون پنڌ جون پچارون تمنائون ۽ حسرتون مور ٽهوڪن سان گڏ ساهه جو سرمايو ٿيندا رهيا تون خط پڙهندو ۽ پروگرام ڪندو رهين اسين دل لائي ٻڌندا رهياسين تڏهن نفرتن جا ڪوٽ اڏيل ڪونه هئا تڏهن محبتون هيون تڏهن رنج ۽ رساما ڪونه هئا تڏهن حجتون هيون اڪن تي چانڊوڪيون لهنديون هيون لڪن تي مور ٻوليندا هئا پيار به هئا ته يار به هئا، ذميواريون به گهٽ هيون ته مصروفيتون به ماڳهين ڪونه هيون. واندا ورڙا ويٺا هوندا هئاسين، ڪنهن شاعر جي انهن سٽن جيان ته واندا ورڙا ويٺا آهيون، ڏيو چڪرڙا ويٺا آهيون، دل ته اسان جي اجري آهي، پايو ڪپڙا گرڙا ويٺا آهيون، توکي ڏسڻ لئه واٽن تي ڏس، ٺاهيو گهرڙا ويٺا آهيون. ها بشير! ننڍي لاڪون نينهن نهائين کان سک منهنجا سپرين واري سٽ پڙهي سين، پريت جا پنڌ ٿيا، دلبر مليو، وري دوريون ٿيون ۽ نيٺ روهيڙن جي ديس کان نڪري، لاڙ جي لال ملوڪ شهر ڳاڙهي ڏانهن هليو ويس، جتي جيون سفر جا ڏينهن بسر ٿين پيا ۽ ها بشير مٽيء جو ماڻهو هاڻ ڪٿي آهي ۽ ڇو نٿو لکي؟ انٽرنيٽ جي هن دور ۾ ايترو گمنام رهڻ به سٺو ڪونه آهي. هن جي لفظن ۾ ڇا ته جادو هو، ڇا ته حسن هو، ڇا ته پنهنجائپ هئي. مون سميت الائي ته ڪيترا ذهن هن جي خوبصورت خيالن کي روح جي خوراڪ سمجهندا آهن، پر هو آهي به الائي نه ۽ آهي ته ڇو نه ٿو لکي ۽ ايترو ڇو ٿو لڪائي پنهنجو پاڻ کي؟ ها، آئون اڄ به سوچيندو آهيان. آئون هن خط آڌار ان دلربا ليکڪ کي لکڻ جي نينڍ ڏيان ٿو. هن کي سڏيان ٿو، ڀلاري ڀٽ ڌڻي جن ڀلاري بيت سان ته پرتوو پرينء جو جھڙ جيئن جھالا ڏي، آئون تنهن آريء کي وٺيو راهه روئان گھڻو. ۽ ها بشير اڄ ڪارونجھر جي ڪور مٿان اڀرندڙ ديرائتي چنڊ جي اداس چانڊوڪيء ۾ ڪيٽي بندر ويجھو ڳاڙهي شهر ۾ ڪيل منهنجي قلمي پورهيي کي توکي اماڻي رهيو آهيان، تون پڙهي رهيو آهين، سر هوائن ۾ وکرن پيا ۽ ضرور هن کي ڪا ميار ڏجان. ٿر اهو ٿر، جتي ماروي جي سونهن جي هاڪ عمر کي پنڌ ڪرايو، جتي ڪوٽن ۾ قيد ٿيڻ کان پوء به ماروي پنهنجي سونهن ۽ عزت جو سودو ڪونه ڪيو، عمر بادشاهه جا تاج ۽ تخت ٺڪرائي ڇڏيا، سچائين جي انهي ساڻيهه ۽ کيرن ۽ پيرن واري هن مٽي ۽ ديس تان ٻڌو اٿم ته ڪڪر ڪارونڀار ڪري وسي ويا آهن. ننگر کان موراڻي تائين، ونگي موڙ کان سگهروڙ تائين ڪٿي ڪٿي مينهن وٺو آهي توڻي جو اهو تفصيل ته مون وٽ ڪونه آهي پر پوء به ڀنل واري مان نڪرندڙ مهڪ، ڦٽندڙ گاهه مورن جون ٽوليون ۽ پکين جون ٻوليون هينئر من کي صفا موهيو وجهن ٿيون ٻڌڻ ۾ ائين آيو آهي. ٻڌڻ ۾ ائين به آيو آ نئون تو نينهن لايو آ الاء بي وفا ڇا کان وڃي تو ٻئي کي چاهيو آ ٻڌڻ ۾ ائين به آيو آ ٻڌڻ ۾ ائين به آيو آ ها بشير پوري عالم سان گڏ منهنجي سگهروڙ جي سدا ملوڪ ڀونء لاء دعا ڪجو شال منهنجي هن ماڳ کي مالڪ سائين بد نظر کان بچائي نفرتون گهٽجن ۽ محبتون وڌن لفظ پالوٽون پيا هڻن خط طويل پيو ٿيندو وڃي وري ڪنهن ٻئي خط ۾ تفصيلي روح رهاڻ ڪبي ميارون سڀ مٽيء جي ماڻهو کي ارپي قلم بند ڪندس هنن سٽن سان ته تنهنجي سوچ سياڻن وانگر منهنجو پيار نماڻن وانگر ڪيئن ڪيان مان درشن پيارا دور رهين ٿو تارن وانگر. ٽونڪ تي بيٺل ٻاورين جي ٻور جهڙا چار لفظ شال قبول پون، آئون اهو ئي ساڳيون ٿر جي تازي ڀنل واري کان پري، ڪيٽي بندر جي ڪنڊ ۾ شهر ڳاڙهي کان اوهان جو پنهنجو.